پريشان ٿو وڃي پيو. يار جمعي جي جيڪي زال هئي ني. ها. اها ويچاري گذاري وئي يار. اعوذ بالله من الشيطان الرجيم يا ڪراڙي. نه کتي اعوذ بالله ڪونه چئبو آ انا لله و انا اليه راجعون چئبو آ. انا لله و انا اليه راجعون يار سٺو اهو موئي تنگ ڪيو آهين مونکي. ڇڏ يار ويچاري ڪراڙي سٺي هئي مان وڃان ٿو دعا گهرڻ هلين ٿو. هل ڀلا مان به هلان ٿو دعا گهرڻ. ها يار ثواب جو ڪم اٿئي. نه بابا نه رو الله جي شيء وئي هلي نه رو با اسان کي ڀلا موڪلي ڏي ڇا هوڏانهن هو ته شيء. السلام عليڪم بابا. بابا ڪل پڙهو ڪل. ڪل پڙهو ڪل. ڪل پڙهو بابا. بابا دعا ڪرو. دعا ڪرو بابا. بابا صبر ڪر بابا صبر ڪر صبر کان ڪم. بابا حڪم ڪريو. بابا صبر ڪر هر ڪنهن کي هلڻو آ ٻڌا ني. بابا ڇو ٿو اهڙو روئين بس الله جي شيء الله ڏي وئي هلي بابا بس. صبر صبر ڪر بابا صبر ڪر. صبر ڪر. هو ته توهان جو ڀاء چپ ويٺو آ بابا چپ ڪرائي. بابا مهانگائي جي دور ۾ مايون ڪاٿي ٿيون اچن. يار اسان کي به ڏاڍو ڏک ٿيو. اها هڪڙي فيس بڪ تي پاسرائي هئي. صبر ڪر بابا صبر هر ڪنهن کي هلڻو آهي. هر ڪنهن کي هلڻو آهي. هونئن ئي ڪراڙي هي ڪهڙي نوجواني جو پريشان ٿو ٿين. يار سيارو لڳو پيو آ ٻيل ته سمهندي. مان چانهه نه پيئندم بوتل کڻي آ وڃ. ڪهڙو ڪهڙو چانهه جو هوٽل آ جو آرڊر ٿو هلائين وٺ پيء چانهه. وڃ وڃ. ابا اهو ڏي احوال تنهنجي مائيء کي ڇا ٿيو ايڏي روئين به ڏاڍو ٿو يار وڏي ڪا تڪليف آهيس. بس يار دٻ نه جهلي سگهي. دٻ وري اها وري ڪهڙي دٻ هئي بابا؟ بس يار وڏي دٻ هئي. يار هاڻي ٻڌاء بس هاڻي ڇو ٿو روئاڻي يار ٻڌاء بابا ڇا ۾ مري وئي هلي. يار توهان ڪونه ٻڌي سگهندو ڇڏيو انهي ڪم کي. يار هن ۾ ته عجيب خاصيت. ٻڌاء يار اسان کي نٿو ٻڌائي. ابا ٻڌاء به هاڻي. ابا ٻڌاء به ڀلا هاڻي ڇا ۾ مري وئي. يار ماري مائيء جي ڊليوري. پر ڪونه نڪتس ته دٻ ڪانه جهلي سگهي مري وئي. وڏي ڏکي بيماري آ. تمام وڏي ڏکي بيماري آ. تون صبر ڪر. انهيء بيماري ۾ ماري دوست جو ڏاڏو به مري ويو. هتي منهنجي مائي مري وئي آ توکي مشڪري جي لڳي آ.